سلام طعنا هبل زي خبركم من فتوات تخطتلت مدب سبعين تامس لمون كم تلمود الناس على الزحرنا يوم حصرتن اوان انزلنا زينات حزنا لكم مسنالنا نسالنا مكتلكم نعدمه فلما كان عندنا تطم نبقم كنبل قدما مينستر دكتور أبي حمد أبز قربا معلتات لعلي 400 شح زخونو إيرتران سدتنياتات أب إثيوبيا لو كبل دحر متقاسم أب كل أمحرا أب معسكر سدتنياتات دافات زصنحو إيرتران كم زتبتنو زتقدس انتخون اقرم نابز مرحوم يهادمو كم زلو كفل تخايلو زرزرو كهلونا يوم بخالي وغاندما ود بولدو تግራይ ምስ መንግስት ሰራሕተኛታት አመልክቶ ዘርግሑ መግለጺ አዘራራበ ኮይኑሎ ዝርዝሩ ክሰምዕኹም ማእኸላይ መብራቅ ናይ ሰላም ተስፋታት ክርእሉ አላኳን ተጸንሕም አሜሪካ አጋር ሰራዊት አካዋፍር የመባላ ሲዕቡ ከቢድ ወጥራ ሲል ይርከብ አብ ዕዳጋታት ነዳድን ወርቅን ወን ሮይ ዝኾነ ለውጥ የመጽሎ ዝርዝሩ ክሰምዕኹም ላይክ ኮሜንት ሼር ሰብስክራይብ እንዳገበርኩም እስከ ፍጻመ ምሳና ጽንሑም በብዘለኹም ሰናይ ጻንሒትም أمريكا بإيران ناي مدري ورارن مجمار تدالو كمزلا كوماند أوبريشن إيبك فري غليسو اتي أوبريشن إيبك فري تبحيلو زيس وعنى أمريكا إسرائيل ناي أير مدقاتن حزين نابز خبدا ناي مدري واتحادراو سرحيت ويخا جراوند أوبريشن تسغاغيرو كمزلا تغليسو بريزيدنت أمريكا دونالد ترامب زاتلو يبلن برم أب بايتاغن أشحات واتحادرات نابت زوبايو حزو كمزلويو اندا تغلس أزركم اسكا حزي اب وشت ايران لعلي 9 زخونو وتهادرو مدبراتن نايدرون مفري تكالات كم زتدبدبو اندا تغلص يركم بينتاغون توسختي كلتا شح زخونو اير ولدات وتهادراتن كلتا عبيتي مراخب كوينات الزحازم 4500 مارينز نابه قالايات فارس تسدد كم زلاك فلت تخايللهم مارك روبين أمريكا نتا وشت إيران زلون نيكلوراو نوايات بحيل نمكوز صار جراوند أوبريشن ويخا أغار سراويتاك توافر اتخلالو بايتا كام زلو يوم الجزرة زيت أكسم أزي كام زيلون دهالو مينيستري مكلخة روسيا إسرائيل أمريكان حقرات وشمت عربة معدو أقربهم إيران أمريكا أنكي ترفض زي بالله زس كحكه سرعة ميسايل اللواكبل زيتك أتي العلوى أمررها روسيا أب تقم وعلو زي فلته معول ميسايل كمزل لوايتك إيران إسرائيل ترح زيقونه نملا ما خلايا مبرا كتف الزخل كيبلر ميسايل اللواكبل ونحبر أمريكان إسرائيل نتخينات بقصبة الدو كبلون ودكت وتهادرو في أنصار إيران أفلتو كهبا كمز قبعون وسيخو يحبر كمون مجمرتان ندردر كوفورم أنت زي خوينو اتقودات الزقادة دك خووني كبلون ما تنقاطو يحلفوا اللهم إثيوبيا نحيلتات قلتف دقف تدقف الله كتب السودان داقم كساريبا حدا أم حدار السودان إثيوبيا آبت قاني إثيوبيا السودان زي صاحب الدوبات بحيلتات قلتف دقف نزكايد سقرا دوب متقعت تدقف كمزلا كسيسو الله آبت قزات بلو نايل أم حداري كورموك زو خونا عبد الله طي الفيق اتوم بدحرتي اب استراتيجيكاويت كتما كورموك زي تفصم متقعتي زي ترخبو حيلتات كاب مريت إثيوبيا زي تبنقسم بمنجس إثيوبياون زي دقافو يم كبل بتري نقيفولهم إذا دما قلص وراري كبلون ني إثيوبيا خاصص اتي أما حداري بمسار الزهابو مجلس بسنكت الجيشة 433 سد رابط كاب كورموك ناب دامزين كأتو كلهم زي توسون سبعة دما أب منغو كلتيوم كبابتات تعاصي ملو كبليان الصرم نفسهم نمدحن ناب إثيوبيا زي سجارو سلاميان سبعة كمزلو ونكفل تخيلهم حيلتات قلتف دقف مس حزباو من كسقاس حارنا السودان سمين بمتحبارت مالاب زكايدو صعقو وقم عبد حيلتات السراوي السودان كبير كي سارا كمزا صعبا نكورموك ون كقطاطرا كمزا عليك في التخيل لهم بفلاي دما اتن سراوي السودان كبيد واغا زغفل هاندبتاو قم بدقاف إثيوبيا مكيادو اتي اب السودان زقصل زلو كبيد كوينات حد ناب زوباو كويناته كي سغاغر كبيد شغلتن سغاتن كم فتريو اندا تغلص زركم
أب 84 وردات تجري نلعل 1,000,000 تحت 5 عامات هصاونتي ገዛ ወፍሪ ክታበት ኣልሚሲ ወይ ከዓ ፖሊዮ ክጅመር ክብል ቢሮ ጥዕና ትግራይ ገሊጹ ምክትል ሓላፊ ቢሮ ጥዕና ትግራይ ዶክተር ስሞን ገብረ ጻድቅ ሎም 17 መጋቢት 2018 ዓመተ ምህረት ብኣቆጻጽራ ገዝ ንጋዜጠኛታት ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ካብ ጽባሕ 18 መጋቢት ጀሚሩ እስከ 21 መጋቢት 2018 ዓመተ ምህረት ብኣቆጻጽራ ገዝ ን4 መዓልቲ ዝጸንሕ መበል 5 ዙር ወፍሪ ክታበት ሕማም ኣልሚስ ወይ ከዓ ፖሊዮ ኣብ ትሕቲ ግዝያዊ ምምሕዳር ትግራይ ዝርከቡ ቦታታትን ንልዕሊ 1,000,000 ዝኾኑ ትሕቲ 5 ዓመት ህፃውንቲ ንምኽታብ ምድላዋት ተዛዚሙ ከም ዘሎ ጠቂሱሉ እቲ ወፍሪ ገዛ ንገዛ ብምዛር ዝወሃብ ኮይኑ ካብ ክታበት ዝተረፈ ሓደ ህፃን ከይህሉ ብትኩረት ክስራሕ ምዃኑ ድማ ዶክተር ስሞን ወሲኹ ይሕብር بتوسخون أبزو فرزي كما فيستولا زعمسلو حمامات نمصنع نملاين أب جزا زولد عديتات كيهلو نمر رقص الصراحة كم زكايدون كفلة تخايلو حمام بوليو نهصانات نزلاق أكلاوي سنكلنا زبق بمخانو كلهم ولدي ملا حبرت سب نسميات عنا أرلاي زبل متحبار بمقبار دقوم كتبون دكتور سمونا تصاوعي معرفة بلوم دياسبورا تجارو قبل على تجري زفت أمزل الجدان كل كلام كبك مسرته وطلبات حزب تجري ونكمل صاوعي تقريبا توم دياسبورا تجارو أب وانا بصفة قدات وصا أمريكا ترخيبهم قبل على تجري زفت أمزل الجدا بجت مدحانيتن كالوتن كل عل مسرته وطلبات حزب تجري كمال أحد يتعملوا مع برسب عالم حسوت سقوم تكوس الدم وسخم تقصون دياسبورا تجارو نبرت أمريكا من قصة إثيوبيا زخطر زلم عصوان كبان كبك داقم تجري نمسنا زعل مزكايدو زلم مدلاو كيناتون دو كبل أمريكا الجامعة كتفصميام صويتم زغربهم تمزابلتي ناب عدم كملاسو غزاتا وحدنا تقرينا بنبور كملاس وعلى بريتوريا ون مولو كتكبر كم زغبم ابز غداي محبرسب عالم دما بنقحت كواسا يغبا خود حبيرم لهم اب امريكا زركبو دياسبورا تغارو حزب تقراي فتح كركب زي تمزابل حزب دما بيتو كملاس لالاونا تقراي ون ناب نبور كملاس وعلى بريتوريا مولو كتكبر زصوع ساموناوي سلاماو سلفي مكياد كم زجمرو زفلات يوم أكالتي نصعتون إنكي تسكونو باب سمونو زكايد وزلو سلاماو سلفن زغربوم زلو حيطوطات حزب تقراي تمالا بيت صحفة مينيستر قدات وصا أمريكا ويقع سانيت ديبارتمنت رخيبهم دمصم كم زسمعوك في اللي تخيلو لهم حزي نابزت احنا سبر زينا كنحلفكم تلنا إثيوبيا 400,000 زخون إيرتراويان سدتنياتات قالونا قبل قدماي مينيستر دكتور أبي أحمد مزرابو سعيفهم أب كللم حرام معسكر دافات تعقيبهم زنبرو سدتنياتات كبتونو كم استقبرت حابيروم قدماي مينيستر دكتور أبي أحمد أبتي مس تلفزيون قانا زقبرو قال محتتم إثيوبيا ودب زدليتلو مخنيات بب معلتو زبركت حزب سلازلنا قبل زتقس انتخون طبعا بو متن ان عبيه زي خير انت خوينم هاجرنا ناب كبير حدقه قطعت ياكبل يقلصن زبز حزبي ايثيوبيا وطرح زي خونس 400,000 زاكل ايرتراون زحقفت هاجر ياكبل يتقص نحنا معقب تطرح زي خوناس نيرتراوان ون نعنقل لنا نزدما مسمر يدلنا لو كبل ون وسخو ريتو يهب ابي ملوقتو بمقصال ايثيوبيا اسرتنا جغرافي خوينا اي كتنبرن ياكبل زي تسمع انت خون هاجرو تتقامنت ودب طرح زي خونس ابت زوبا ببس حزبن قطبان زعبيت هاجر كم مخوانا اف دغ بحركت ونن قدوني كبل يحبر نازم درس عيبو بسنكت ابي معسكر دابا تفطيرو زلو اسكافو كوناتات هيوتهم أو حدا جازعتو أما إيت أشحات إيرتران سدتنياتات إجرام نبز مرحوم يهرمو كم زلو جبري هيوان سامراو زيت بخال جبار سنايتكال أبزوج صحابري ترجع يصلون ودب ولدو تجري ناي سرحتنياتات منجست مهيا نخفل مس فيدرال منجست تسمع معكبل تمالي بملك سبر زينا بزرقو مجلس تغيسلهم تحسوا اتمجلسي كم صعب ككفلكم نملا منجس سرحتنيا تجري انكو عدس بلكم دس بلنا كبل يفاتو كبل اتي ودب يجلس ودب ولدو تجري بتدغام بزكايدو ترير سلاماو قالسن ديبلوماساو دردرات منجس إثيوبيا مهيا منجس سرحتنيا تجري بقلطف نخفل وقعو وسانا ام حلالي فلو كبل يحبر ودبه ولدو تجري ما هي سرحتنياتات كاب زخونه بوليتيكاو إداتاو نتنصا بزخونه منقدم بقطتارنا بولك حساب بانك نخاتو زقربو جبراو مفتحي تقبلنا زرخه بكوان تقونم اتي تكنيكاو مسرح نمزرغح زوسد غزم نعلتاو هيوت سرحتنياتات ناب حدغا هلونا كياتو بمسكم تخفليت بهصص نخفل بزكايرنا يوزتم توسانه كصدقه تغيرو لك بالحبر
እዚ ብዘተን ልዝብን ዘይፍታሕ ፖለቲካዊ ጸገም ከም ዘየለ ዘረጋገጸ ውሳነ ምዃኑ ዝኣምን ውድብ ወለዶ ትግራይ ኣብ መወዳእታ ሰራሕተኛታት መንግስቲ ትግራይ ካብ ፍቃድ ወጻኢ ዝግበር ዝኾነ ዓይነት ዘይሕጋዊ ምቁራጽ መሓያ ተወዲብካ ንኽትቃለስ ጻውዒትና እናቕረብና ውድብ ወለዶ ትግራይ መሰል ሰራሕተኛታት ብዘላቂ መንገዲ ክረጋገጽ ቃልሶ ሕይሉ ክቕጽል ክብል ገሊጹሎም ውድብ ወለዶ ትግራይ ነዚ መግለጺ ከምዚ ኢሉ ዋላ እኳ እንተዘርግሐ ፌደራል መንግስቲ ኣብ ልዕሊ ሰራሕተኛታት መንግስቲ ንዝወሰዶ ዘይሕጋዊ ስጉምቲ ካብ ምንቃፍ ንላዕሊ አንጻር መሪሕነት ትግራይ ወቆሱ ከንጸባርቕ ምርኣይ ዝመሰለ ኣዝዩ ዝሕዝን ነገር የለን ክብሉ ብዙሓት እንዳጠቀሱ ይርከቡ። መንግስቲ ፌደራል መሰል ሰራሕተኛታት መንግስቲ ዝኾነ ኣብ እዋኑ መሃያ ናይ ምኽፋል ግዴቱ ኣብዚ ሕዚ እዋን ንፖለቲካዊ ከስቢ ንምርካብ ብምዕላም መሪሕነት ትግራይ ተሓታቲ ብምግባር ምስ ውድብ ወለዶ ትግራይ ብዝተገበረ ሰላማዊ ዘተ መሃያ ለቂቐ ናብ ዝብል ዝኸሰረ ዝፈሸለ ፖለቲካዊ ምንቅስቃስ ምእታው ንብዙሓት ዘገረመ ኮይኑሎም ከመን ውድብ ወለዶ ትግራይ ዝበሉ ኣካላት ድማ ኣብ ጽንታት ህዝቢ ትግራይ ዘለዓለ እጃም ዘለዎ ስርዓት ብልጽግና ንዝገብሮ ዘሎ ፖለቲካዊ ጸዋታ መጋበርያ ምዃኖም ኣዝዩ ዘሕፍር ምዃኑ ብዙሓት እንዳጠቀሱ ይርከቡ። ውድብ ወለዶ ትግራይ ኣብዚ ጉዳይ ኣመልኪቱ ኣብ ዝዘርግሖ ሓበሬታ ነቲ ምስ መንግስቲ ሰራሕተኛታት ተታሒዙ ዝተረኸበ ዓወት ለዝብን ዘተን ዘይፈትሖ ፖለቲካዊ ጸገም የለን ክብል ክብለጽ ዋላ እኳ እንተሞከረ ውድብ ሕወሓት ግን በተደጋጋሚ ፖለቲካዊ ዘተ ክካየድ ሰሙናዊ ኣብ ዝዘርግሖ መግለጽ እንከይተረፈ ኣብዚ ጉዳይ ጻውዒት ከቕርብ መጽንሑ ዝዝከር እንትኸውን ነዚ ሰላማዊ ዘተ ጸማም ዕዝኒ ዝሃበ ስርዓት ብልጽግና ኣብ ክንዲ ተኸሳሲ ዝኸውን ውድብ ወለዶ ትግራይ ግን ኣብዚ ጉዳይ ትግራይ ተሓታቲት ክገብር ምፍታኑ ዝሕዝን እንዳተባሃለ ይርከብ። ኣብ መወዳእታ ናብ ቢዝነስ ዜናታትና ክነስግረኩም بمسرت زتجبر مصنعتي حانت باجاج لعلي 24000 ብር ዋጋ ነዳዲ ኣብ ወርሒ ከም ጥቃሚ ግለጽ እዚ መጽናዕት እዚ ኣብ ተዛሓሸ ዋጋ ነዳዲ ኣብ ዝርከበሉ እዋን እምበር ብሕልፊ ምስቲ ኣብ ትግራይ ዘሎ ፍሉይ ኩነታት ኣብ ዓለምና ብዝረአ ዘሎ ወሰኽ ዋጋ ነዳዲ ድማ ሓንቲ ባጃጅ ነዳዲ እተውፅኦ ዋጋ ብዕጽፍታት ክውስኽ ከም ዝኽእል ኣየጠራጥርን ነጽገም ዝተረድአ ዝመስል ድማ ኣብሪ ሞተርስ እምበር ኣብ ትግራይ ዘሎ ነዳዲ ተጠቀምቲ ባጃጃት ናብ ካብ ሞተር ናብ ኤሌክትሪክ መምቅየር ዝኽእል ሓድሽ መስርሕ ሒዙ ከም ዝመጸ ክፍለጥ ተኻኢሉሎም እዚ ሓድሽ መስርሕ ድማ ነቲ ኣብ ከቢድ ቁጠባዊ ቅልውላው ክወድቁ ዝኽእሉ ኣብ ትግራይ ዝርከቡ ሰብ ዋና ባጃጃት እውን ተስፋ ዝሃበ እንዳተባሃለሉ ይርከብ ኣብሪ ሞተርስ ነዚ ትልመዚ ዕውት ንምግባር ምስ ቻንግሻይ ሚኒንግ ኤንድ ሳፕላይ ቻይኒስ ቴክኖሎጂ ፒኤልሲ ዝተባሃለ ዓብይ ናይ ቻይና ኩባንያ ንምስራሕ ድሕሪ ዝተገብረ ዕውት ዘተን ዝርርብን ሓቢርና ንምስራሕ ዝኽእል ውዕሊ ኣብ ከተማ አዲስ አበባ ዝተፈረመ ምዃኑ እዩ ትካል ኣብሪ ሞተርስ ዝጠቅስ ዋና ካይድ ስራሕ ኣብሪ ሞተርስ ወይዘሮ ኣብረሃት አየለ ኣብቲ ስነ ስርዓት ፌርማ ከም ዝበሎ ኣብሪ ሞተርስ ቅድሚ ሕዚ ኤሌክትሪክ መካይን ብምምጻእ ኣብ ውሽጢ ዓድን ወፃን ብምግጥጣም ዝፍለጥ ዝነበረ እኳ እንተኾነ ሕዚ ግን ዘለው ጸገማት ንምፍታሕ ዘኽእሉ ሰፊሕቲ ስራሕቲ ብምስራሕ ተሽከርከርቲ ናብ ኤሌክትሪክ ናይ ምቕያር ሓድሽ ፕላን ሒዙ ከም ዝመጻ ኣነጺረን ኣለዋ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ጄ ትራምፕ ኣብ ዝሓለፈ ሶሎስ ምስ ኢራን ዘተካየደሎ ክብሉ ድሕሪ ምጥቃሶም ኣብ ዋጋ ነዳዲ ሩኡይ ዝተባሃለ ለውጢ ዋላ እኳ እንተተረኣየ ድሕሪ ዝረአዩ ዘሎ ሓደሽቲ ምዕባለታት ዳግም ዋጋ ነዳዲ ናብ ላዕሊ ክወጽእ ከም ዝተገደደ እንዳተገለጸ ይርከብ ድሕሪ መደረ ዶናልድ ጄ ትራምፕ ናብ $93 ብበርሜል ኮርድ ተገዲዱ ዝጸንሐ ነዳዲ ኣብዚ ሕዚ እዋን ብዝረአ ዘሎ እቲ ህውከት ከጋድድ ዝኽእል ወጥርታት ስዒቡ ናብ $104.23 ክወስኽ ከም ዝተገደደ እዮም ማዕኸናት ዜና ዓለምና እንዳጠቀሱ ዝርከቡ ዋጋ ወርቂ ዝተፈለየ ለውጢ ዋላ እኳ እንተዘይተረኣየሉ ናይ ምቕናስ ባህርታት ክጋጥሞ ከም ዝኽእል ድማ ምስቲ ዝረአ ዘሎ ምዕባለታት ተታሒዙ እንዳተጠቀሰ ይርከብ ኣብ መወዳእታ ድማ ከምቲ ልሙድ ናብ ተመን ሸርፊ ወፃኢ ኢትዮጵያ ክነስግረኩም ዶላር ብ153.43 ብር ተዓዲጉ ብ156.50 ሳንቲም ናብ ዕዳጋ ይቀርብ ከም ዘሎ ክፍለጥ ተኻኢሉሎም ፓውንድ ብ208.26 ብር ተዓዲጉ ብ212.43
ብር ናብ ዕዳጋ ይቀርብ ከም ዘሎ ክፍለጥ ተኻኢሉ ኣሎ ዩሮ ብ182.08 ብር ተዓዲጉ ብ185.72 ብር ይሽየጥ ከም ዘሎ ዝተገለጸ እንትኸውን ብ44.17 ብር ዝተዓደገ ድርሃም ድማ ብ45.06 ብር ይሽየጥ ከም ዘሎ ክፍለጥ ተኻኢሉ ኣሎ 40.75 ብር ናይ መዕደጊ ዋጋ ዝተለጠፈሉ ሪያል ድማ ብ41.56 ብር ክሽየጥ ከም ዝተወሰነ ክፍለጥ ተኻኢሉ ኣሎ